سلام صبركم تخاتلتنا كما يصنعكم منبر كسمة الساعة زينة تاتي مزيكم اللهو مجمرتا كن عرس زينة أبيرترا 4.9 ريكتر زعقون من كتكات مدري عقاتمو كنات كازانا تاني هون متكا مرجع كيرالو كبل سنتر الشمر قاليسو بريطانيا حتى أقبوا من استنس كسدتنياتات كنزب كفيلة بولنتوف نبروان داخل سردم يزبلون كالوتن زينة تاتي مزينكم لنا سناي مكتتال أبيرترا 4.9 ريكتر زعقون من كتكات مدري عقاتمو أبيرترا بزوبا دباق بحري احتمال 14 ميجابيت 4.9 ريكتر زعقون من كتكات مدري 5 كاتما GFZ زي تبع الجرمناو تكال حبيرو اتغبا بفرق معلتن 5 دقن كابد زتبالت حوز ختمان شنخ معرب 7 كيلومتر ريحو زكاتما من كتكات مدري 10 كيلومتر تحت صفا بايتا 5 كاتمن أب إثيوبيا جوبتن يمن كمسة سمعة اتسبتحوي تكس اتحيال تبايل خطكس كال من كتكات مدري أب كبابي أرعتاس تبالك كابدو إثيوبيا 5.3 كيلومتر ريحو زركب بوتا يكاتمو نت من كتكات مدري زغربت كتما بكم قبقح بحري تركب حوز ختما عديا أبت حوز ختما 700 من كتكات مدري 5 سمعة كفلت تخيل الله انتخنا أبسب يكون نبرت سأسعب عنوات انتهاليو كساب جست حبر نكر يلن كابتو أكل من كتكات مدري 340 كيلومتر ريحو بتركب بريس ختما جوتون ات من كتكات مدري تسمع خخون كم زخل اتيزوات سبسب يتكس بزي كاسيت من كتكات مدري أبسمرا عدقيح عسب دكم حرق من دفرة عدكرات مقلة أخصم شرة اندا سلاسي مايجو جوبتي حديدا يمنون بمتنو 5 سمعت تسبسب يحبر جرمناو تكال GFZ كابتي كاب ماكلتي من كتكات مدري 317 كيلومتر ريحو تركب رأس ختما زوبادو بسخونت كتما من دفرات من كتكات مدري 5 سمعة سبات كم زقلتلو عبير الله تسبسب بتخبابي أبس على 3 عمتات كاب زكاتما من كتكات مدري إزنايت مال زحايا لخوين تمزجي بخمسة لب مقلاتس أب 3 سنة كلتشان 10 حدن أبتخبابي حمشتنا تروع ريكتر زعقن من كتكات مدري أقاتمو منبارون تقيسو الله أبيرترا كلتشان إسران سلستن زكاتما من كتكات مدري أب إيرترا زوبار سميناو قيح بحري كاب كتما متسوع 39 كيلومتر نشنخ دبوب 10 مسكرم كلتشان إسران سلستن مشت ساعة 8:50 زكاتما من كتكات مدري 5.0 ريكتر زعقن منبارون أب 15.5 كيلومتر مكت كم استبقسن صابت مرمر جيولوجيا أمريكا تقيسو بحدنا حسق كلتشان إسران سلستن بتمساسل خبابي بفولي إرافايل أبز بهالبوتا 5.6 ريكتر كمون دار حدة ساعات كسب 4.7 ريكتر زعقنم تخطت من كتكات مدري عقاتمو منبارمون يذكر بتتفترة وحدق أبنو الزباسن عفا حمش أبايتو كوانتا فرسة أبي واتساب زوار دقودات كم زين برمر بحبريتا منستر زين إيرترا بتقوان زرق حتو حبريتا هي ملكت أبي إيرترا بغلت حملة غلتاشن إسران سلستن ساعة شوعتن 5 حدن مشت 4 بغلت عقنن زنبرو 10 كيلومتر عمقات نز زوباقل على زما أكلو من كتكات متخصيتو منبارون يذكر أبقون باتكلتاشن إسران سلستنون 4 ريكتر زعقنو من كتكات مريت سابستفل عليه ختماتات إيرترا 5 كاتمة منستر ساعة معدن إيرترا قليسو 5 نبرون يذكر سنفلتنياتات كم زقلسو دار 5 عينتو عقن زعبي من كتكات مدرخص أبزلو تخلو أزيو تأبيبيو أبزو بازي كم زعمستلا من كتكات مدرزوترو مخانو تحبريتا يرد أبز حلف 10 عمتات هبزي نقر عالم أكل زقبرة كساب 300 كيلومتر جشفن زوازي كاب 4 بغلتن لأليو ريكتر زمزقبة 3 جزي من كتكات مدرعقاتي مولو أزي مالت بقام أب 3 ورحا حنساب يكاتوي مالتيو بريطانيا حتى أقوى منستنس كسدتنياتات جنزب كفيلة بولنتوم نبروان داخل سدوميا بريطانيا حتى أقوى منستنس كسدتنياتات بدليتهم 3 باوند كفيلة نبروان داخل سدوم كمتغل قليصا أزي مجمرت أبتايم السوات تسبتسب نابعد إنجليز أتيوم حتى أقوى منستنسكو كنكا نبها قرم كملسون زي كلو علامة جيروس تفتر عدل كم زخونة بمتكاس بدليتهم سدتنياتات رئيس فتسام كم زخونون يتكس مستر بيزنس عد إنجليز كيفين هولين راك نتوم بولنتوم نبروان داخل خدو زداليو سابات تلدمهابهم نغنزب حزبي أبصبو معلامو عالكم زخونة قليسو أتي منستر بمسعب بتغندنا بزبز محلالف ملأختي نابزي بزي هقين تعديخم أبزي غتنو برأي تخلونيخم زبليو كمز مسلني نزن 3 باوند وسيدو نبروان دان مخد نابزي عد بزي هقاو خاتو زدال سب أي كولونيو إلو منقصت عد إنجليز يتم بزي حقاونا بعد إنجليز سمعتو سبات حتى أوباما برون دا خوينو كرر أزبل كدم حجز على حسب ببيت فردكو أنت تبدا كي تحلل خطر اللو مخانو بمقلاتس إذن حج مدب استفلي مخانو يزكالتس إذن حج مدب نتس عدليت نايتوم حتى تأوبا زكبر كوينو مسارة حقت هاجر بوايتو مصداق كم زيد ليويو بيبي سخر رقاقت كيلو زلو وهابغال هوم أوفيس إذن مدب نقطر نايتوم بزي حقاو أقباب ناب بريطانيا زأتو سدتنياتات كوكدلويو إذي نتوما بزي حتى أقبا أمتنتيقو أبزخن أورو زي كولو استرالو مدب كوينو أبروان دمس أتو أبتاقر حقاو نايسرح فقاد كوها بميو أبروان دمس أتو وانتو وساق دقفات كيقبر اللو ميدما
يبل انت خنا زمدب سي معس كم زجمرن كنداي زخون سبات بزمدب سنبرو عند خود خمس خلون ኣይተነፀረን ዘሎ መሰረት መንግስቲ ዓዲ እንግሊዝ ዝተረኽበ ወግዓዊ ሓበሬታ ኣብ ዝሓለፈ ዓመት 19253 ብወለንቶም ካብ ዓዲ እንግሊዝ ናብ ካልእ ሃገር ከም ዝተሰጋገሩ ካብኦም 3319 ናይ ነፋሪትን ካልእ ወፃኢታትን ከም ዝተሸፈነሎም يحبر أزغا خاب 2010 نتزبزح قطر خوين تمزجبሎ هم ኦፊስ ኣብ ሩዋንዳ ቦለንቶም ክኸዱን ዝደልዩ ክውሃብ ተሓሲቡ ዘሎ ሰልዲ ንግዚያዊ ክራይ ገዛ ንትምህርቲ ወይ እውን ዝኾነ ንኡስ ትካል ንምኽፋት ክሕግዝ ከም ዝኽእል ይጠቅስ ነዚ ሓድሽ ሓሳብ መንግስቲ ዓዲ እንግሊዝ ኣመልኪቱ ካብ ሰልፊ ዕዮ ዝኾነ ሚኒስተር ስደተኛታት ስቴፈን ኪኖክ ሕጂ ዋላ ሚኒስተራት ከይተረፉ እታ ቀዲሞም ሕቶ ኣቕባ ስደተኛታት ኣብ ሩዋንዳ ክረአ ዝብል መደብ ክሰርሕ ከም ዘይከል ክርዶም ጀሚሩ ኣሎ እዚ ምስኮነ ንሰባት ሰልዲ ከፊልና ናብ ሩዋንዳ ንሰዶም ዝብል ሓድሽ ሓሳብ ሂዞም ይመጽ ኣለው ኢሉ እቲ ሚኒስተር ብምስዓብ ሩዋንዳ ዝተወሰነ ኣቕሚ ዘለዎ ስለዚ መንግስቲ ክንደይ ዝኣኽሉ ሰባት ከፊሉ ናብ ሩዋንዳ ናይ ምስዳድ መደብ ዘለዎ ክነፅር ኣለዎ ብምባል በቲ ሓድሽ መደብ ዘለዎ ዘይምትእምማን ገሊጹ ኩናት ጋዛ ናታንያሁ ንምትካእ ምርጫ ክካየድ ኣለዎ ክብል ሴኔተር ሽመር ፀዊዑ ኣብ እስራኤል ቀዳማይ ሚኒስተር ቤንጃሚን ናታንያሁ ንምትካእ ምርጫ ክካየድ ኣለዎ ክብል መራሒ ሴኔት ኣሜሪካ ቻክ ሹመር ፀዊዑ ኣብ ውሽጢ መንግስቲ ኣሜሪካ ዝለዓለ ደረጃ ስልጣን ዘለዎ ኣይሁዳዊ ሽመር ናታንያሁ መንገዲ ጠፊኡ ወይ ክብል ተዛሪቡ ኣብ ዋሽንግተን ዝርከቡ መራሕቲ ቀዳማይ ሚኒስተር ናታንያሁ ኣብ ጋዛ ዝካየድ ዘሎ ኩናት ዝኽተሎ መንገዲ ዝምልከት ብቐጥታ ካብ ምንቃፍ ተቐዲሞም እዮም ዝሓለፈ 25 ዓመታት ኣብ ሴኔት ኣሜሪካ ንእስራኤል ዝደገፈ ሽመር እቲ ኣብ ጋዛ ዝወርድ ዘሎ ጉድኣት ንእስራኤል ፍንፍን ተገብራ ዝኽእል ሓደጋ ኣለዎ ክብል ኣጠንቂቑ ንሱ ትማሊ ኣብ ሴኔት ኣብ ዘስምዖ ዘረባ ኣብ ልዕሊ መራሒ እስራኤል ጥሪ ንኣፌታት ዘቕረበ ኮይኑ ፖለቲካዊ ህላው ረብሓ እስራኤል ክቐድም ዝፈቐደ መራሒ እዩ ክብል ገሊፅዎ እስራኤል መእረምታታት ክትገብርን ኣብ ጋዛ ንዝርከቡ ሰላማውያን ሰባት ብዝበለፀ ምክልኻል ስጉም ክትወስድን ከም ዘለዋ እውን ኣዘኻኺሩ መራሕቲ እስራኤል ነቲ ሴኔተር ዝነቐፉ ኮይኖም ናታንያሁ ዝመርሖ ሰልፊ ልክደ እስራኤል ሪፐብሊክ ባናና ኣይኮነትን ብምባል ፖሊሲታት እቲ ቀዳማይ ሚኒስተር ብብዝሒ ድምፂ ዝድጋፍ ምዃኑ ገሊጹ ሴኔተር ሽመር ነቲ ዝተመርፀ መንግስቲ እስራኤል ከኽብሮ እምበር ከዳኽሞ ትፅቢት ኣይግበርን ክብል እቲ ሰልፊ ነፂጉ ኣምባሳደር እስራኤል ኣብ ዋሽንግተን ማይክል ሆየርዞግ እውን ኣብ ዘቤታዊ ፖለቲካዊ ጉዳይ ዲሞክራሲያዊት ማሕዘር ኢቶም ሃብ ሓጋዚ ኣይኮነን ክብል ኣብ ኤክስ ጽሒፉ እዚ ሓደ ካብቶም ኣዝዮም ላዕለዎት መራሕቲ ኣሜሪካ ዝተዋህበ ርእይቶ ነቲ ኣብ ላዕሊ ዋይት ሃውስ ዝቐርብ ዘሎ ኣፌታታት ጽዕቡ ዝመጽእ ዘሎ እዩ ፕሬዚደንት ጆ ባይደን ዝርከቦም መራሕቲ ክልቲኡ ሰልፍታት ዋሽንግተን መብዛሕትኡ ግዜ ናታንያሁ ነቲ ብሸውዓተ ጥቅምቲ 2023 ዕጡቓት ሓማስ ኣብ ደቡባዊ እስራኤል ሃንደበታዊ መጥቃዕቲ ብምፍጻም 1200 ሰባት ቀቲሎም 250 ድማ እጅሆም ምስ ወሰዱ ዝጀመረ ጎንፂ ዝኣለየሉ መንገዲ ካብ ምንቃፍ ተቖጢቦም ጸኒሖም እዮም ኣሜሪካ ናይ ቀረባ መሓዛ እስራኤልን ዝዓበየት ወሃቢት ወታደራዊ ሓገዝን ኮይና ክትቅጽልን ከላ ኣብ ውሽጢ ምምሕዳር ባይደንን ኣብ ገለ ኣባላት ናይ ገዛእ ርእሲ ሰልፍን ብዛዕባ እቲ ኩናት ዘለዎም ስክፍታታት ግን እናወሰኸ መፅኡ ካብዚ ብዝውከስ ዳግማይ ንዋይት ሃውስ ዝወዳደር ዘሎ ባይደን ኣብዚ ዓመት ፕሬዚደንታዊ ምርጫውን ፖለቲካዊ ፀቕጢ ከጋጥሞ ተራእዩ ኣሎ ጥምረት ዓረብ ኣሜሪካ መረፅቲ ኣብ መስርሕ መባእታዊ ምርጫ ዲሞክራት ዓወት ናይ ተቃውሞ ፃዕርታት ገይሮም እዮም እዚ ድማ ምልክት ናይቲ ኣብ ልዕሊ ዲሞክራት ብዛዕባ ኩነታት ጋዛ ዘርአዮ ተሓዛዚ ዘስዓበ ተቃውሞ እዩ ኣብ ቀረባ ሰሙናት ግን ኣብ መንጎ ክልቲኦም መንግስታት ግልፂ ኣፈላላይ ክቕልቀል ጀሚሩ ባይደን እስራኤል ናብ ከተማ ራፋ ወራር ከይተስፋሕ ብምጥንቃቅ ቀይሕ መስመር እዩ ኢሎም ኣብ ዝሓለፈ ሰሙን እውን ነቲ እስራኤል ኣብቲ ግዝኣት ዝሃበቶ ምላሽ እውን ዝተጋነነዩ ክብል ተዛሪቡ ነይሩ ባይደን እስራኤል ዝኾነ መምኽኔታ ከየቕረበት ናብ ጋዛ ዝያዳ ሰብኣዊ ሓገዝ ክኣቱ ንኸተፍቅድ ብተደጋጋሚ ፀውዕ እዩ እንተኾነ ዋይት ሃውስ ካብቲ ሽመር ትማሊ ዝሃቦ ርእይቶ ንነብሱ ርሒቑ ኣሎ ወሃቢ ቃል ጆን ክርቢ እቲ መራሒ ሴኔት ርእይቶ ናይ ምሃብ መሰል እኳ እንተሃለዎ ሰበስልጣን ምሕዳር ግን ኣብ ምክልኻል እስራኤል ምስራሕ ትኹረት ከም ዝገብሩ ገሊጹ ኣብዚ እዋን ልዕሊ 30,000 ፍልስጤማውያን መብዛሕትኦም ህጻናትን ደቂ ኣንስትዮን ኣብ ጋዛ ከም ዝተቐትሉ ሓማስ ዝመሓደር ሚኒስትሪ ጥዕና ዝሓለፈ ወርሒ ኣፍሊጡ እዩ ብዙሓት ብሰንኪ ደብዳባት ነፈርቲ እስራኤል ብፍርስራስ ህንጻታት ተጻቂጦም ብምህላዎም ቁጥሪ መወቲ ካብ ዝንላዕለ ክኸውን ከም ዝኽእል ይግመት ቀዳማይ ሚኒስተር ናታንያሁ ብሰንበት ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ 30,000 ዝብል ኣሃዝ ክቕበሎ ከም ዘይክእል ተዛሪቡ ሰራዊት እስራኤል ኣብ ጋዛ 13,000 ተዋጋእቲ ሓማስ ከም ዝቐተለ ብምግላጽ ሞት ሲቪላትን ሞት ዕጡቓትን ካብ 1 ክሳብ 1.5 ጉዚ ዝኾነ ይግመት ኢሉ ሽመር ኣብቲ ትማሊ ርእይቶ ከም ዲሞክራሲያዊት ሃገር እስራኤል ናይ ገዛእ ርእሳ መራሕቲ ክትመርጽ መሰል ኣለዋ እቲ ኣገዳሲ ነገር ግን እስራኤላውያን ምርጫ ክወሃቦም ምኽኣል እዩ ብዛዕባ መጻኢ እስራኤል ሓድሽ ክካየድ ኣለዎ ብናተይ ረኣየ እቲ ዝበለፀ ምርጫ ምክያድ እዩ ዝብል እዩ ኢሎም ቀጻሊ ምርጫ እስራኤል ኣብ ወርሒ ጥቅምቲ 2026 ይኽካየድ ካብዚ ብዝሰገረ ኣብ መንጎ እስራኤልን ሓማስን ዝግበር ዝርብ ሰላም ንኽስጉም እቲ ኣብ ዝተጎብጠ ምዕራባዊ ገማግም ዝርከብ ፕሬዚደንት በዓል መዚ ፍልስጤም መሐሙድ ዓባስ እውን ካብ ስልጣኑ ክወርድ ኣለዎ
ኢሉ እቲ ወዲ 88 ዓመት መራሒ ፍልስጤም ኣብቲ ዝካየድ ዘሎ ጎንፂ ብዙሕ ከም ዘይተረኣየን መንግስቱ ድማ ካብ 2006 ጀሚሩ ምርጫ ከም ዘየካየደን ይፍለጥ። መምሕዳሩ ጽገናታት ክገብር ካብ ኣሜሪካ ጸቕጢ ክግበረሉ ዝጸንሐ ዓባስ ኣብ ዝሓለፈ ረቡዕ ኣማኻሪ ዝነበረ ቀዳማይ ሚኒስተር ገይሩ ሸይምዩ። ንሱ ብዛዕባ ናይ ወጻኢ ምትእትታው ኣብ ናይ ገዛእ ርእስና ዲሞክራሲ ላዕለዓቐን ንፋስ ዘእትዉ ኣሜሪካውያን ብዲሞክራሲያዊ ኣገባብ ዝተመርጸ መራሒ እስራኤል ክእለ ምጽዋዖም ሙስሊምነት እዩ ኢሉ ክሳብ ሕጂ ዝተኻየዱ ገለ ዳህሳሳት መብዛሕትኦም እስራኤላውያን ነቲ ኩነት ከም ዝድግፉ እኳ እንተገለጹ ኣብ ወርሒ ጥሪ ዝተዘርግሐ ሓደ መጽናዕቲ ግን 15 ሚእታዊት ካብ መርእስቲ ነታንያሁ እቲ ግጭት ምስ ተወድአ ኣብ ስልጣን ክጸንሕ ከም ዝደልዩ እዩ ዝሕብር። እምበርክስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሰዓት እዚ ዜናዊ መሰናዶና ኣብዚ ይፍጸም። ሓደሽቲ ዜናታት ንምክትታል ሰብስክራይብ፣ ሼር፣ ላይክ፣ ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም።